لیکن میں انہاں کوں جنت حوراں دا مہمان بݨا ݙینداں۔ تیل دے کڑاہے اچ ونڄݨ کے پہلے روح میں کڈھ گھندا ہم، تے ول تیل انہاں کوں سڑیندا نہ ہا۔ او اڄاں تیل اچ کائنا ڳئے ہوندے ہن، روح پہلے جنت اچ پڄ ویندی۔ اللہ کیوں؟ اللہ آہدے میݙی کیا کیتی نے؟ ٻولیندے نہیں وے۔ تساں اللہ دی عزت کریندے ہو؟ کوڑ کیوں مریندے؟ چٹا کوڑ ہے۔ اللہ دی عزت آپ اپݨی گریبان اچ ہتھ۔ دھی بھیݨ دا حق کھادی ودے ہیں۔ میکوں ہک ٻڈھڑا ملیے، اوں آکھے میں جیندے ونڈ ݙتی ہے مولوی صاحب، تاکہ بعد اچ رولا نہ پووے تے پھڈا نہ پووے۔ لا حول ولا قوۃ، جیڑھی ونڈ تیݙے مرݨ دے بعد اللہ رکھی ہے، اوں ونڈ تے پھڈا پوسی تے تیݙی ونڈ تے پھڈا نہ پوسی، یعنی تیݙی ونڈ چنڳی ہے اللہ دی ونڈ کولوں۔ وݙی عزت کیتی، وݙی عزت کیتی، سلام نہ کراں تیکوں۔ آہدے میں کہ پھڈا نہ پووے، ہر شے ونڈی ٻیٹھاں، جین چھڑوائی ٻیٹھاں۔ اللہ آہدے وے توں جیندے اپݨے ٻچیں اچ ونڈ ہی نہیں سڳدا، تیݙی جائیداد دے وارث تیݙے ٻال تیݙے جیندے بݨ ہی نہیں سڳدے۔ تیݙی جائیداد دے وارث بݨسن اوں ویلے جیلے توں مرسیں، ورثے مرݨ دے بعد ہوندن، جیندے نہیں ہوندے۔ اتھاں کئی وݙے وݙے وہابی ݙٹھن سے، کئی سنی ݙٹھن سے، کئی حاجی ݙٹھن سے۔ آہدے مولوی صاحب کیا کروں؟ وݙے وݙے عالم ݙٹھن سے۔ مولوی صاحب کیا کروں؟ میں کہ چلو دھی دا اپݨا گھر تھی ویسی، پتر دا اپݨا۔ ہا ہا، شریعت آہدی ہے دھی پتر دے گھر دی فکر ہئی تے ساریاں کوں برابر ݙے، 1/2 والی ونڈ نہ کڈھ، 1/2 والی ونڈ تیݙے مرݨ دے بعد میں بݨائی ہے، جیندے 1/2 والی نہیں۔ جیندے وگھا پتر دا ہے تے وگھا دھی دا ہے۔ نہیں سمجھ آئی؟ او وی ورثہ نہیں، تحفہ ہے۔ ورثہ نہیں، کیا ہے؟ ٻولو۔ میکوں تریجھا ݙیہاڑ ہے، ہک مائی فون کیتے، 15، 16 منٹ شودی الائے، آخر کار رو پئی ہے۔ میݙے کے برداشت نہیں تھیا، میں فون کٹ چھوڑیا۔ اوں آکھیا، ابا مرݨ توں پہلے اسٹام کر ڳیا ہا اپݨے پتر دے ناں تے، 25 مݨ اوندے کے سونا ہا، سونے دا کم کریندا ہا، او پتر دے ناں کر ڳئے، اساں دھیریں کوں آوݨ کوئی نہیں ݙیندا۔ میں کہ ابے تہاݙے قبر بھری ہے، ابے تہاݙے قبر بھری ہے۔ تے میں تہاکوں آکھساں، بی بی، اگر تہاݙے کے کجھ تھی سڳدے، بھرا ݙیون تاں ٹھیک ہے، نہ تے ابے دی قبر چھڑاؤ، معاف کر ݙیو۔ اللہ دی قسم ہے، اوں دھاڑ کڈھ کے آکھیے، مولوی صاحبا، توں معاف کرݨ دا آہدائیں، ساݙا دل آہدے اساں ابے دی قبر تے ونڄ کے کھلے ماروں۔ اے اللہ دی عزت کیتی ودے؟ قرآن دی توہین کرݨ والا، اے جیڑھا نشے کریندے، اے جیڑھا نمازاں ضائع کریندے، اے جیڑھا شراباں پیندے بے غیرت، اے اللہ دی عزت کیتی ودے؟ اے جیڑھا چوریاں ڈکیتیاں کریندے، اے اللہ دی عزت کیتی ودے؟ اے جیڑھا مسجداں ویران کیتی ودے، اے اللہ دی عزت کیتی ودے؟ تماشا بݨائی ودے۔ زمین اللہ دی، روزی اللہ دا، ٹکر اللہ دا، نغن اللہ دا۔ تے اللہ دی ہی عزت کائنی۔ اڄاں سیلاب نہ آون تاں ٻیا کیا ہووے، زلزلے نہ آون تاں ٻیا کیا ہووے۔ اللہ دے او لوگو، ساری کائنات توں سب توں وݙی قیمت عزت ہے۔ اگر عزت چاہندے ہو تاں ول میݙی عزت کرݨ سکھو۔ جے میݙی کریسو، میں اللہ عزت دے تاج پوا۔ جیڑھا رب دا نہیں، آکھو کہیں دا نہیں۔ اوئے اللہ ذلیل کر ݙیندے اوکوں جیڑھا اللہ دی عزت نہ کرے۔ میرے نبی سئیں فرمایا ہا، اللہ بدر دے میدان اچ 313 کٹھے کیتے نیں، تے اے آئے کھڑے نیں۔ ہݨ ہیوی عزت دا رولا، اساں تیݙی عزت بچاوݨ خاطر آئے ہیں۔ اللہ تیکوں ساݙی عزت دی لاج ہے؟ اللہ ساکوں، اللہ نے فرمایا، ہتھ تلے کرو، میں ڄاݨداں، جیڑھا میݙی عزت دی خاطر گرمی دی پرواہ نہیں پیا کریندا، روزے دی پرواہ نہیں پیا کریندا، آیا کھڑے، میݙا وعدہ ہے، 313 تہاݙے، 5000 اسلحے سمیت سپاہی ساݙے۔ عزت کریسوں اساں۔ یا اللہ، عزت کیویں کرݨی چاہیدی ہے؟ اللہ تیݙی عزت کر۔ اللہ فرمیندے، وما قدروا اللہ حق قدرہ۔ اللہ آہدے جیویں میݙی عزت کرݨ دا حق ہئی، اونویں نہیں وے کیتی تساں، جیویں حق ہئی، اونویں کرو ہا، میں اللہ تہاکوں عزت چا ݙیواں۔ ایویں عزت کرو میں اللہ دی، جیویں فرعون دی گھر والی نے، سیدہ آسیہ نے عزت کیتی ہئی۔ اڄاں اوندی روح کائنا نکتی ہئی، میں اللہ پاک نے جنت دا وارث بݨا ݙتا ہئی۔ عزت ایویں کرو جیویں اصحاب کہف نے کیتی ہئی۔ میں اللہ دی عزت کر، میں اللہ عزت دے تاج پوا ݙیساں۔ اچی آکھو۔ ہک بی بی the ناں ہے ام سلیم۔ کیا ناں ہے؟ ام سلیم۔ میݙے ݙیہدے ٻیٹھو، میں مکیناں ڳالھ ہے۔ کیا ناں ہے؟ 40 منٹ تھی ڳئے میری تقریر کوں۔ بس 5 منٹ کافی ہے اڄ دی ڈیٹ وچ۔ عزت کیندی کرݨی چاہیدی؟ میں تے اڄاں اڳلے جملے تے نہیں ڳیا بھئی اللہ دے بعد اللہ دے رسول دی عزت کرݨی چاہیدی ہے۔ اللہ دے رسول دی عزت دے بعد صحابہ دی عزت کرݨی چاہیدی ہے۔ صحابہ دی عزت دے بعد پیو ماء دی عزت کرݨی چاہیدی ہے۔ پیو ماء دی عزت دے بعد اپݨے استادیں دی عزت کرݨی چاہیدی ہے۔ اے ایویں درجے ݙیسن۔ اللہ دے عزت چاہیدی ہے، ہک ہتھ نال توں ݙے، ٻئے ہتھ نال میں ݙیساں۔ عزت کر تے کروا۔ اللہ دے جیڑھا بندہ کہیں دی عزت کریندا ودا ہوندے، او کہیں دی نہیں ودا کریندا ہوندا، اصل اپݨی عزت کریندا ودا ہوندا۔ نہیں سمجھ آئی؟ جیڑھا کہیں دی عزت کرے، اصل اوندی عزت تھیندی ہے۔ اللہ عزت کیویں کرݨی چاہیدی ہے؟ اوئے چاچے، بزرگو، بھراوو، اے جملہ میرا ضائع نہ کرائے۔ مائی دا ناں کیا ہے؟ ام سلیم۔ اے اتھوں سݨائے، اتھوں۔ کیا ناں ہے؟ شادی تھئی ہاسی، میݙے ݙیکھو، شادی تھئی ہاسی تے گھر والے آکھے توں مسلمان ہیں، میݙا تیرے نال گزارا نہیں۔ ہک پتر وی ہا جیندا ناں حضرت انس ہا۔ او جوان ناراض تھی کے لڳا ڳیا، ول جݙے لڳا ڳیا، اݙاں ہی اوکوں موت آ ڳئی۔ بیوہ تھی ڳئی۔ لوگ سنیہے بھیڄݨ پئے ڳئے، ام سلیم کوں آکھو ساݙے نال شادی کرے۔ کیا کرے؟ ٻولو، کیا کرے؟ شادی۔ ہک جوان ہئی جیندا ناں ہا ابو طلحہ۔ کیا آکھے میں؟ کیا ناں ہئی؟ ابو طلحہ۔ ابو۔ اوں سنیہا بھیڄے، اوں آکھے ام سلیم کوں آکھو میں نکاح کریناں تیرے نال۔ ابو طلحہ مسلمان کائنا ہا۔ ابو طلحہ مسلمان ہے۔ اڳلے جملے سݨ۔ عورت ہے شودی، عورت ہے۔ حضرت ام سلیم آہدن، اوئے سنیہا ݙیوݨ والی مائی، ابو طلحہ کوں آکھ، میں ام سلیم تیرے نال نکاح نہیں کر سڳدی۔ توں لکڑ دے بݨے ہوئے خدا دی پوجا کریندیں، میں کلھے اللہ دی عبادت کریندی۔ تہاکوں سمجھ نہیں آئی؟ تیݙا ساݙا سنجوگ نہیں بݨدا۔ توں جیڑھے مستری کے لکڑ دا خدا بݨویندیں، اوندا میکوں پتہ ہے۔ شہر ٻیٹھے اتھوں بݨوا آندیں، اوندی پوجا کریندیں۔ انہیں سنیہا آن ݙتے، میݙے ݙیکھیں۔ حضرت ابو طلحہ آکھے، ونڄو ام سلیم کوں آکھو، جیویں راضی تھیندی ہیں، میں راضی کرݨ تے تیکوں تیار ہاں، شادی میݙے نال کر۔ نیک عورت ہے۔ حضرت ام سلیم آہدی ہے سنیہا ݙیوݨ والی کوں، ونڄ ابو طلحہ کوں، ایݙے ݙیکھ یار، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میݙے جملے ضائع نہ کر۔ آہدی ہے ابو طلحہ کوں آکھو، غیر دی پوجا چھوڑ ݙے، لا الہ الا اللہ دا نعرہ چا مار، میں ام سلیم دی عزت اللہ دی عزت تے قربان ہے۔ میں نکاح کریساں۔ حضرت ابو طلحہ جی، او ایویں آہدی ہے۔ اوں آکھیا مسئلہ ہی کوئی نہیں، تیاری ہے۔ ڳئے، دروازہ کھڑکائے نے، حضرت ام سلیم دروازہ کھولے، کون ہے؟ ابو طلحہ آیا کھڑا۔ حضرت ام سلیم نے دروازہ کھولے، ایویں جناب ابو طلحہ تے نظر پاتی نے تے آکھݨ لڳے، کیا ارادہ ہے؟ حضرت ابو طلحہ نے زبان وچوں کوئی جملہ نہیں ہلایا، فوراً آکھݨ لڳے، اشہد ان لا الہ۔ آ گھر ٻہہ ڳئن، میݙے پتر ہانے جیندا ناں ہا انس، اوکوں آکھے نے پتر اٹھ تے آ، اپݨی اماں دا ابو طلحہ نال نکاح تاں پا چا۔ میݙی عزت قربان ہے عرش والے رب دی عزت۔ میݙی عزت قربان ہے اللہ دے عرش والی عزت ہے۔ اللہ دے میݙی عزت کر۔ تساں آکھسو، اچھا، اے تے ݙسی ونڄ مولوی صاحب، دروہی ہئی۔ ام سلیم اللہ دی عزت کیتی ہئی، اللہ وی ام سلیم دی عزت کیتی ہئی یا نہ؟ میں آہدا ہاں۔ او جیڑھے ویلے مہمان آیا ہا ابو طلحہ دے گھر، تے ام سلیم آہدی ہئی، میں دسترخوان لیندی ہاں، روٹی رکھدی ہاں، ݙیوا بند کریساں، اندھارا تھی ویسی۔ اے ابو طلحہ، توں میں بکھے رہ ویسوں، مہمان کھا گھنسی، متاں اللہ راضی تھی۔ ایہا ام سلیم ہئی۔ او ایہا ہئی۔ رات گزر ڳئی ہے، سویرے the time تھئے، ونڄ ابو طلحہ گھن ونڄ، نبی کوں آکھیں کمی پیشی دی معذرت۔ زور وݙا لائس۔ اے جملے میݙے ضائع نہ کریں۔ ابو طلحہ پریں ہا، میرے نبی دی نظر پئی ہے۔ ابو طلحہ کوں ݙیکھ کے میرے نبی مسکرا پئے۔ سوہݨا کھلدے ودے ہو، خیریت ہے؟ آپ نے فرمایا، ابو طلحہ، رات جیڑھے طریقے تے تیݙی گھر والی ام سلیم ݙیوا وسمیندی تے ٻلیندی رہ ڳئی ہے نا، اللہ تیݙی گھر والی دے ݙیوے وسماوݨ کوں ݙیکھ کے عرش تے کھلدا رہ ڳئے۔ تے تیݙی گھر والی ام سلیم دے چرچے اللہ نے عرشاں تے کیتن، تیݙی تے تیݙی گھر والی دی شان وچ اللہ نے قرآن دی آیت نازل کر ݙتی ہے۔ اوئے اللہ عزت ݙیندے، جیڑھا اللہ دی عزت کرے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ تساں کیا عزت کیتی ہے اللہ دی؟ توحید کوں ضائع کیتی ودے ہو، اللہ دی توحید کوں ضائع کیتی ودے ہو، نمازیں کوں ضائع کیتی ودے ہیں، قرآن کوں ضائع کیتی ودے ہیں، عقیدے کوں ضائع کیتی ودے ہیں۔ کوٹھی بݨا کے پٹھی کنی ٹنگ کھڑائی ہے، اے اللہ دی عزت ہے؟ کرولا گھن کے تلے جتی دا پولا ٻدھ کھڑا ہے، اے اللہ دی عزت ہے؟ چھوٹا ٻال ڄائے، اوکوں تعویذ ٻدھ کھڑا ہے سی، اے اللہ دی عزت ہے؟ چھوٹے ٻال تے ست چکر پھپھڑ دے وٹا کے کوٹھے دی چھت تے ودا سٹیندے، اے اللہ دی عزت ہے؟ کاں کر کے آہدے مہمانیں دی آمد ہے۔ اللہ دے اوئے عقل کر، يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ۔ کیوں دھوکے چ ودیں؟ اوئے چودھریا، نوابا، سردارا، اگر تیکوں عزت چاہیدی ہے، میں رب دی عزت دا حق ادا کر، جیویں اصحاب کہف کیتی ہئی، موسیٰ نبی دے جادوگریں کیتی ہئی، حضرت آسیہ کیتی ہئی، ام سلیم کیتی ہئی۔ جیڑھا ساݙی عزت کرے، اساں اوکوں عزت دے تاج پوا ݙیندے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ نماز دا وعدہ کریندے ہو؟ اوئے نماز پڑھسو انشاءاللہ۔ اللہ دی ہر بات منیسو؟ اوئے جیویں اللہ آکھے اونویں کریسو؟